سلام تعنا هبلي زخبركم تقتاتلتي مدب مأدزته كل شاب بز ساعة زين أباكم من بلوت استقينوا أبز تحسوا زد ما استحريوا زعباتات مسارة جرنا إهن مهن الولليو للوم دباخ للتزعباتات مريضنا أنا إبراهيم سقالو كم دبا مسارتي في ساعة مبرهات ممكن كاب ساعة 10 تقلت جميل كساب ساعة حدا مساقهم كنت صنع مريضنا لنا أبز إحنا دما زوم تقصكم كل التزعباتات جرنا حسابات كنا لواطينا في الساعة وعد المزخ وعد أنتنا خبر قرم نتملكتنا خمت زقلتنا جو أب خلت مسارة وزعواتات كيرنا لومي حساب كن لواطينا من الوقت قدم نفت زت متاونا حسابنا من لا يزأكل قدم يزعبا كيرنا زحرنا جو قداي حفرة أفريقيا زملكتيو لومي ياو أديس أبابا مدلواتها وديا أجاشان مقبلة بتشواش ولا جزء خوينا هنا نزعوانا كيلانا مو مبل 30 ساعة وعلى قواعي مرحت حفرة أفريقيا بزي بديس كسالت إيكاب روع جميرو منزل مسارات جينا حسابات كن لواطينا نحرت مليسلنا ودم حفرة أفريقيا كمون حفرة أفريقيا كميل يوم كنت أشقي لهم زبل تاريخاوي دهربايتو نالعلنا مستحز له خناتات دما تايو أفريقيا تسبب فلايد ما مس أجندة 10 سنة تأساسيرو زلوا زعاتات كم حدا رأس كيرنا كذونا قلاي رأس كيرنا نمرصو دما أبز حلف قدام سنة بتي أب كوابي دسي استمر حدا هافتن لنا هافت جنت مالت لوجو هايك مسارات كيرنا لوجو هايك ريزولت مس شبله ونمز حلف سوم نبرو كم ما بزوم توريزم هو زلوا زعات هذيهم ترفهم تعيز بالنجار نسون حسر بينا وزلوا مردات هات كن لاوت ينامو فيش من الوقت فلما قداي حفرة أفريقيا كن العلك لنا أديس أبابا كم تفلتو منبر حفرة أفريقيا أب عمد خلت تجزيز كايدو على تاتلو حفرة أفريقيا مسارات كيرهم عملت زي قرية أو كاب طرز كايد مبسحته جزيء طرية كايد توزل له عارح كل جزيء كايد مدرخ أبدي سواء سالت حدود ما أبت مرت أنا حفرة أفريقيا كتماتات الناس وراء استفر لها جراز السنة دو يزقون مبسحته جزيء تناي كرمت كابي سنة حملة زكايد أبتن كلوت هجرات زكايد كونكلو كل جزيء أبترن أبي كات نوزل له معلتات فلاكشيت كوري كل يوم مرقص أديس أبابا جن بوانانت نز جوائزي تساندلو عدل لهمو وأن حفرة أفريقيا بمخانون بركز ولو دبلوماتات زنورو لايا ببرك علم توسيدنا أديس أبابا كابتن أربعة بزعد دبلومات زلون كتماتات تبايلن سوعة مثل براسلس نيويورك حاويسكات تلقى أديس أبابا دما حفرة أفريقيا وكلا بركز ولو دبلوماتات زنورو لا تدلايت إنه نزمت أتلو خناتات زلهم بفلايد محزي أديس أبابا تجورو زلا لوطي تأساس يردما تتقلبي تحريت سخونة كتمنا هنا تلو تخرج زلا يمو حفرة أفريقيا كاب ودف حدنة أفريقيا إنا بحفرة أفريقيا استسقاجرة أو بزح صحابو قطع طري رميهم دنبتات وني رميهم هم تفلتهم دنب كازابلانكا دنب منوروبيا زبهالو خلته جوجل زحزبو ناي وعلى زخونة تاريخها وتابتني رميهم نزل كله تساقيرو جد ياو أب 10 شعات ساي سلسة تجاجي ك تخوينا أرم من نفسنا البات تناي مجمع شارتر ود بحدنا أفريقيا تفرار ملو علاو زخونة له مسرحي وتفتيرو من البات أشاو زنبرة 3 كلتن حراز وصاغراتين نز وعلزي نز سمع نزي ختام زنبرة دحريك أسنا بلا ياو مبل 54 هاجر أو كرواز فرمت دو السودانية أو كل تشحن 3 عامة مرت فرنسي تأمرت اللغة له كم النولات خيدي ناب حفرة أفريقيا ونكتاش زخد له خناتات له أو كابي 10 شعات 9 شعات تزي تجاجي بقول أطلع أوروبا هنا قلت أزلنا زير جن زحفرة أفريقيا زي بوانانت 10 سنة 3 دما عبي بهجز الله أجندة قميت الله نزا أجندة زي 100 مقبار دما بركز ولو حسابات قميتو جن مستزقمت أخي دقن تنهر اللدو يلنزبل إن تمرا مرتي نمزنعت تقد فوقينكا زير جن أبي 10 سنة 3 أفريقيا تايتمثل اللوا زبل نجر كم تلمز قمت أنا جريو حنتي أفريقيان مفتار يونايت أفريقيان مفتار يتتلمو
እዚ ሕብረት ኣፍሪካ ንምምጻእ ግን ብርክዝ ዝበሉ ስራሕቲ በብዝሁ ማለት 4 ዞባታት ኣለዎ እዚ ናይ ምብራቕ ዞባ ንብለሎ ናይ ባዕሉ ዝኾነ በየነ መንግስታት ኣለዎ ብምዕራብ ኣሎ ብደቡብ ኣሎ ብሰሜን ኣሎ እዚኦም ኣብ ውሽጦም ተን ሃገራት ብዝፈጥሮ ናይ ባዕለን ኢንተግሬሽን ናበልካ ተለውጢ ናብ ሓበራዊ ስጉምቲ ናብ ሓበራዊ ሕብረት ኣፍሪካ ንምምጻእ ዝግበር ጻዕርታት ኣሎ ኢትዮጵያ ኣብዚ ከም መርኣያ ኮይና ብዙሕ ስራሕቲ እና ስራሕቲ ትርከብ ከም ትፈልጦ ፊሽ ምስ ጎረቤት ሃገራት ዘለዋ ኣብ ክልተኣዊ ዝምድና ዝተደረኸ ኣብ ጽቡቕ ሕውነታዊ ዝምድና ዝተደረኸ ምስ ገለገለ ሃገራት ዘለዋ ሃፍተገነት ሼር ብምግባር ኣብ ቀረባ ዝረኣናዮ ምናልባት ናይ ሸበሌ ሪዞልት ተሪኢኻዮ ሕዚ ኢትዮጵያ መራሕቲ ሶማልን ጅቡትን ዝተረኸብሉ ዋና ዕላማ ሓበራዊ ዝኾነ ምዕባለ ሓበራዊ ዘተኣሳስረካ ስራሕቲ ብሓባር ንምዕባይ ኢንቴግሬሽን ንምፍጣር ዝግበር ስጉምታት እዩ ካብዚ ወፃእ ንብርክት ዝበላ ሃገራት ኣፍሪካ ኢትዮጵያ ሓይሊ ኤሌክትሪክ ትህብ እያ ካብቲ ዘሎ ሃፍተገነት ብዝሕሸን ተመጣጣኒ ዝኾነ ዋጋ ሓቢረን ዝለምዓሉን ዝጥቀማሉን መንገዲ እናፈጠረት መፅያ እያ ንጅቡቲ ተሪእና ድማ ብርክት ዝበሉ ነገራት ማይ ከይተረፈ ካብዚ ካብ ኢትዮጵያ ዘርጋሕ ተገይሩ ካብ ኢትዮጵያ ትጥቀመሉ መንገድታት ኣሎ ብርክት ዝበሉ ሃልክታት እውን ናብ ጅቡቲ ዝኸደሉ ዝጥቀመሉ ብንግዲ እውን ምትእስሳራት ኣሎ ጅቡቲ ጥራሕ ኣይኮነን ምስ ኬንያ ንበሎ ምስ ሶማሊ ንበሎ በዘን ኣብ ቀርኒ ኣፍሪካ ዘለዎ ሃገራት ዘሎ ዝምድና ናብዚ ዓበየ ብርኪ ንዓበየ ዝኸደሉ መንገድታት ኣሎ ካብዚ ሓሊፉ ኣብ ኣዲስ ኣበባ ዝተጣየሽ ናይ ሕክምና ማእከል እውን ከም ትፈልጦ ንኣፍሪካውያን ከም ሓደ ገይሩ ክጠምር ተባሂሉ ዝተጣየሸ እዩ ኣብ ከባቢ ሃረር ማለት ድሬዳዋ እውን ዝተጣየሸ ናይ ንግዲ ቀጠና ማእከል እውን ኣሎ እዚኦም ኩሎም እዚኦም ናይ ሕብረት ኣፍሪካ ተልእኮ ዕላማታት ንምዕዋት ካብቶም ዝተሓዙ ሸቶታት ንምትግባር ተባሂሎም ዝተሓዙ ነገራት ከምቲ ልብልካዮ ቅድሚ 63 ዓመታት እቲ بعد مجزات تحت أفريقيا بزحات هجرات بعد مجزات وشتين نيران من الوقت كن سلاسن كلتن هجرات هفتوان سو نتعزو هجرات من بارن ذكري تاريخ حبرة أفريقيا ونيردنا حزتن ودو حد نت أفريقيا مسيرتها سلاسن كلتن هجرات كبعد مجزات نتعزين خلوت جنا بعد مجزات وشتين نيران استفلا يملكوا سلازي زين نتعن قوتا حفت أفريقيا بأفريقياويان أفريقياويان ربحان خوعل بزجبر مسرح حبرات كنفتر لنا قالس خنجبر خن مسرت لنا هنقالس لنا كبعدا مجزات نصح نوصل لنا زبليتو وانا مسرتي بزي مغنيات الدماء تنهجرات نصنت افريكا نخ قالس بزطعم ملكعو كنقالس لنا نزل سممع مستبصحه نقالس بزطعم ملكع كن او كلته ጉጅለ ወይም ድማ በخلته ዋልታ ኮይኖም መቅላስ ጀሚሮም ነይሮም እቲ ንምቅላስ ብዝጥዕሞም መልክዕ ማለት እዩ ተቀዳማይ ጉጅለ ዘመናዊ ገስጋስ ሓይሊ ዝበሃል እዚ ጉጅለ ካዛብላንካ ኢልና ንጽውዕ ነበርና አንተ ተልዕል ነበርካ ሓደ ሓይሊ እዩ እዚ ሓይሊ እዚ ተመስሪቱ ቃልሲ ጀሚሩሎ እዚ ሓይሊ እዚ ብፕሬዚደንት ጋና ዝነበሩ kwame nkrumah ዝምራሕ ዝነበረ እዩ ናይ ጋና መራሒ ዝነበሩ ፍትዋን kwame nkrumah ኣብ ሕብረት ኣፍሪካ ይኹን ኣብ ውድብ ሓድነት ኣፍሪካ መስረታ ዓብይ ብጽሒት ዝነበሮም ኣብ ዝተፈላለዩ መድረኻት እውን ንግግር ብምግባር ጽልዋ ዝሕድሩ ዝነበሩ እዮም ኣብቲ እዋን እሱ ስለዚ ብዚኦም እናተመርሐ እተን ሃገራት እውን ኣብተን ብቢ ከባቢአን ተወዲበን ቃልሲ ዝጀመራሉ እዩ ንኣብነት ጋና ናይቲ ሓድናቲ ጉጅለ ወይም ናይቲ ካዛብላንካ ተመርሕ ዝነበረት ጋና ሓዊሱ ካልኦት ኣልጀርያ ጊኒ ሞሮኮ ግብጺ ማልን ሊብያን ኣባባልነት ሓቂፉ ዝንቀሳቀስ ዝነበረ ሓደ ጉጅለ እዩ ነይሩ ካልኣይ ጉጅለ ድማ ሞሮኖቪያን ንብሎ ሞኖሮቪያ ኢና ንጽውዖ ካልኣይ ኣሰላልፋ ወይም ዝተሰለፈ ሓይሊ ዝነበረሉ እዩ እዚ ብፕሬዚደንት ሴኔጋል ሊዮፖልድ ሴዳር ሲንጎር ዝበሃሉ ኣብ እዞም መራሕቲ እዚኣቶም ኣብሽ ኣብ ኣፍሪካ ሕብረት ኣብቲ ኣዳራሽ ኣብቲ መእከብ ኣዲስ ኣበባ ዘሎ ፎቶኦም እውን ብዓብዪ ተሰቂሉ ታሪኮም ብዝክር መልክዑ ዝተቐመጡ መራሕቲ ናይዚ ሕብረት እዮም ነይሮም ወይም ናይዚ ውድብ ሓድነት ኣፍሪካ እዮም ነይሮም ስለዚ እዚኦም እውን ብከባቢኦም ዝነበረ ሃገራት ተን ኣባል ሃገራት ሴኔጋል ሓዊሱ ናይጀርያ ላይቤሪያ ኢትዮጵያ እውን ናይዚ ኣካል ኮይና ቃልሲ እቲ ፀረ ባዕዳ መግዛእቲ ፀረ ሃፀይነት ኣፓርታይድ ኢምፔሪያሊዝም ንምቅላስ ብዝጥዕሞም መልክዑ ይቃለሱ ዝነበሩ እዮም ስለዚ ኣብዚ ዞም ክልተ ጉጅለታት እዚኣቶም ብዝጥዕሞም መልክዑ ካብ ክኾን ኩሉ ሕብረት ፈጢሩ ወይ ድማ ናብ ሓድነት መፅኡ እቲ ዘሎ ኣብ ኣህጉርና ዘሎ ፀገም ብፍላይ ናይ ኣፍሪካውያን ጉልበት ዝበዝበዝ ዝነበረሉ ናይ ባርያ ንግድታት ዝነበረሉ እዩ
ሓፍታ ኣፍሪካ እናተበዝበዘ ናብቶም ማዕብሉ ናብ ምዕራባውያን እናኸደ ዝሸጠሉ ዝነበረ እዩ ትሮም ጥረዕ ሓዝበሃል ማለት እዩ ስለዚ ናይ ኣፍሪካ ሃፍቲ ኣብ ኣፍሪካ ንኽውዕል ኣፍሪካውያን ብናይ ባዕሎም መሰል ምሕደራ ንኸረጋግፁ ዘለዎም ግዝኣታዊ ሓድነቶም ሓልዮም ግዝኣታቶም ድማ ባዕሎም ክቆፃፀሩ ባዕሎም ንኽመርሑ ብዘኽእል መልክዑ ክንጣየሽ ኣለና ሶ ኣብ ሃገርና ዘሎ ባዕዳዊ መግዛእቲ ኢሰብኣዊ ዝኾነ ተሓሓዛ ካብዚ ነፃ ንኽንወፅእ ተኾይና ብሓደ ብጥምረት ክንቃልስ ከማ ሃገር ኢና ክንቃልስ ዘለና ናብ ዝብል ንነዊሕ እዋናት እናተኻትዑ እናተኸራኸሩ መፅኦም ኣብ 1963 ከመቆፃፀር ኣውሮፓውያን ድማ ቅድሚ 63 ዓመታት ማለት እዩ ናይ 63 ዓመታት ቅድሚ ዝነበረ ድማ ውድብ ሓድነት ኣፍሪካ ናብ ዝብል ተጸምቢሮም እዚ ክምስረት ከሎ ተን 32 ሃገራት ልበልናየን ኣብ ኢትዮጵያ ኣብቲ እዋን እሱ ካብ ባዕዳዊ መግዛእቲ ቀደማዊ እውን የተገዘእትን ሶ ኢትዮጵያ ያ ነፃ ዘላ መርአያ ክትኾነና ልትኽእል ሶ ኣብኡ ኸይድና ክንምስረት ኣለና ኢሎም ኣብ ኢትዮጵያ ኣዲስ ኣበባ መፅኦም እቲ ውድብ ሓድነት ኣፍሪካ ንኽምስርቱ ባይታ ንፂፎም ማለት እዩ ሶ ኣብዚ እዋን እዚ ብ63 ቅድሚ 63 ዓመት 1963 ከመቆፃፀር ኣውሮፓውያን ምስ ተመስረተ ከም ኣፍሪካ ናይ ኣፍሪካ ኣምር ተገይሩ 25 ጉንበት እውን መዓልቲ ኣፍሪካ እናተባሃለ መዓልቲ ይኽበር ነይሩ ኩለና ሃገራት ኩለና ኣብ ኣፍሪካ ዘለዋ ሃገራት ከም ሓንቲ ናይ ኣፍሪካ በዓል ተገይሩ ዝቁፀር ዝነበረ ካብ ግዜ ናብ ግዜ ሕዚ እውን ዘኽብርኦ ኣለዋ እየን ስለዚ እቲ ናይ ኣመሰረታ ሕብረት ኣፍሪካ ወይ ውድብ ሓድነት ኣፍሪካ ብቐሊሉ ዝተመስረተ ኣይኮነን ብዙሕ ምሳሓባት ብዙሕ ደይብ ዝነበሮ ጉዕዞ ሓሊፎም እቲ ናይ ሕብረት ውድብ ሓድነት ኣፍሪካ ተመስሪቱ ከውና በለና ድማ ካብ ውድብ ሓድነት ኣፍሪካ ሕብረት ኣፍሪካ እዩ ክኾን ዘለዎ ስለዚ ሕብረት ኣፍሪካ ንምስራት ድማ ከድልዩና ዝግቦም ዞባዊ ውህደት ክኾን ይኽእል እዩ ንሓበራዊ ሃፍቲ ሓቢርካ ምጥቃም ክኾን ይኽእል እዩ ወይም ድማ ኣፍሪካውያን ከም ሓደ ኣህጉር ከም ሓደ ዓዲ ኮይኖም ዝሐሸ ኣገልግሎትን ዝሐሸ ናይ ትምህርትን ናይ ቴክኖሎጂን ቀረብ እውን ንምውሃድ እውን ክጥዕመና ሕብረት እዩ ዘዋፀና ዝብል ጽንዓት ተኻይዱ ብ1999 ከም ኣቆፃፅራ ኣውሮፓውያን ቲ ዋዕላ ጀሚሮም ሚጥ እናካይዱ ድሕሪ 3 ዓመት ብ2002 ኣብ ደቡብ ኣፍሪካ ከተማ ደርባን ድማ እቲ ዕላዊ ብ2002 ማለት ዕላዊ ሕብረት ኣፍሪካ ምስረታ ዕላዊ ተገይሩ ናብ ሕብረት ኣፍሪካ ዓዊ ማለት ካብ ውድብ ሓድነት ኣፍሪካ ናብ ሕብረት ኣፍሪካ ስለዚ ካብ ኦዩ ናብ ኤዩ ዓዊ ከምኡ ናበለ እዩ ስለዚ ኣፍሪካ ሰላማዊት ዝማዕበለት ማሕበራዊ ርእሰ ማል ዝጎልበተት ኣብ ዓለም ለኻዊ መድረኻት እውን ተሰማዕነታን ጽልዋት ትሕድርን ኣህጉር ንምፍጣር ዝተገበረ ጻዕሪ ነዊሕ እዩ ከም ትልትሎ ነበርካ እዚ ኣጀንዳ 23 እውን ካብኡ ኣብ 50 ዓመት ጉዕዞ 50 ዓመት ኣፍሪካ ብህዝባ ብማሕበራዊ ብቁጠባዊ ፖለቲካ ኣብዚ ክትበፅሕ ኣለዋ ተባሂሉ ትልሚ ተታሒዙ ስለዚ እቶም ትልምታት ንምዕዋት ድማ ከም ትትሎ ዝነበርካ ብዘዋዊ ብከባቢኡ ዘሎ ጥምረት ከም ዘሎ ኮይኑ ግን ናይቲ ሕብረት ኣጀንዳ 2063 ኣካል ናይተን ሃገራት ሕግን ትልምታትን ተገይሩ ተፈጻምነትን ንኽህልዎ ንኽዕወት ዝግበር ዘነበረ ምንቅስቃስ እዩ ብሓይሊ ንምትእስሳር ብመንገዲ ንምትእስሳር ብመሰረተ ልምዓት ብማሕበራዊ ኣገልግሎታት ንምትእስሳር ዋና ናይ ኣገልግሎት እዚ ናይ ፓስፖርት ሓደ መለለይ ካርድ ጌርካ ድማ ኩለን ኣፍሪካ ሃገራት ብነፃ እዚ ናይ ነፃ ናይ ንግዲ ዞባ ንብሎ ድማ ሓደ ኣካል ናቱ እዩ ስለዚ ሃገራት እውን ናብ ባዕለና ሽሪፈን ከዛ ኣብነት ኢትዮጵያ ከም ትተልዕሎ ነበርካ ናብ ባዕላ ሽሪፋ እቲ ተፈጽሞ ዘላ ሓደ ኣካል ናይ ራእይ 2063 ናይ ሕብረት ኣፍሪካ ተገይሩ ዝውሰድ እዚ ንምውሳኽ እዩ ግርም ተኸክለኻ ፍሽ ምናልባት ሕብረት ኣፍሪካ ንምምፃእ ወይ ውድብ ሕብረት ኣፍሪካ ዝነበረሉ ናብ ሕብረት ኣፍሪካ ንምምፃእ እውን ንባዕሉ ነዊሕ ዓመታት ዝፀንሐን ዝወሰደን እዩ ዝርዝሩ ግን ሕብረት ኣፍሪካ ክኾን ከሎ ሓንቲ ኣፍሪካ ንምፍጣር ዝብል ዕላማ ስለ ዝሓዘ ብፍላይ ሕብረት ኣፍሪካ ድሕሪ ምጥያሹ ድማ ኣብ 23 ኣብ ምንታይ ክንበፅሕ ኣለና ዝብል ኣጀንዳ ብንጹር ተቐሚጡ በዚ መሰረት ክሰርሑ ክጓዓዙ ከም ትልሚ ኩለን ሃገራት ኣፍሪካ ንናተን ስራሕቲ ብብዝወአን ብብዘለዋ ኣሎ ቀማምጣ ነዚ ሕብረት ኣፍሪካ ክውክል ዝኽእል ስራሕቲ መሰረት ከንብሩ ዝብል كم جزعيو حزوم زقصا أصل زلوا خناتاتيو تفتيرو ز أجندة 20 كتاش كله كمت كالجيروز حزوم شو عته مسرتاوي نتبتات لو زوم شو عته مسرتاوي نتبتات اتحاد من البات زي ما عملت أفريقيا حقافين زلاقنا بزخنا حفش أول معات التنت في أفريقيا مفتقر زبل
كم حدث تقمت أيو بتمرت ستمت أوجور خوينا أب بان أفريكاريزم تدرجة حبرة دولنا أفريقيا كلي مبالغون كم كلاي متكل جيرهم زحزويهم تمثال سنة من محدار زغونة أفريقيا ديمقراطية سواء مسألة فتحين كمون بسرعة حق تمرح أفريقيا مهنات متياش زبل كم حدا سالساينت وتجيروز والسدي وسلاماويتن وحسن زغونة أفريقيا مرأي زبلون تخلي كم متكل تجيروز تقمت قداي نيرو ستو من أفريقيا من نتنبهلن حبراو زغونة هريتاج ويقع حدقي كلونا كاو حليفو دما بحبر سقوم كبرتات ويقع زوم فاليو نولم كله أمانجو تنهاجرات زبل كم حمش عينات استقامت أي قالي حزب زمرحو لمعات فلاي أبعرس أمنة مركوز أنستدرخ نايكلات إذا تاون نزيولو سقعتني نزي كنا قد طبعا هفتن مونان بفلاي نمن سيندك نسيون دما بروموت زقبر وي نابز حش بركي إذا ساقر كونا لوز بالكم شاي استقامت أيو ببرك شاو عيدما ببرك علم تبعك مس كلنا علم هاجرات مدارك تقوينا تمرت أفريقيا وأهجر مفتار زولو كم شو عت مسرته متكلات تجيرهم مستقمت يوم نزيهم لما كم فز أمي تجيرهم نتكبروا كم مسارح تجيرهم مستوصلوا عن توفيش تناخفوا بزمز أخ عبيت قدات نيرهم نعملت بباسبورت حد زغن باسبورت كلي كابنا بنزلوا من قصقاس دما بزي منم حتون بزي منم سحبوا قطتهم كل أفريقيا كابتشاف نابتشاف بزمسولو من قدك انقصاص بتمرت ديو بنقد ديو بعدت ديو بوات ايفر بزي قال باسبورت حد خوينو كغيد حد عين باطيرة دما كلي نخلهم زجزء نخلهم أفريقيان بحد عقمي كدللهم زغل حد عينت باطيرة كلي زيهم كم مباص حنا يتشتو تجيرهم زوج سديوم كالي حبراو زغنا ناي ترانسبورت كومن زغنا كمز حزي إثيوبيا أير من قد نولو إثيوبيا سيمبول خوين زوسد نا أفريقيا كوكل زغل حبراو زغنا ناي أير ترانسبورت ون كلي بدام درجاون بقدب درجاون أبي فيكتوريا كاب كنا استحسبه نا أفريقيا كوكل زغل عبي دام نا حبراو زغنا دام بحيلي إنرجي كباس حزقل نجارات كل مقبار زولو يوم كلهم نايت شطو كم باس حتجيرهم زوسدو صراحة تجيرهم أبعجنا 20 سنة سلسن استغرت يوم قالي حليفو من البات دمستي زي سمع الله أفريقيا زولون من البات حليفنا نقولنا تجزي ممحياش كل يخونيو أفريقيا ترينا يجن حزي بزوم حد استقامت الشتات لكعت وعز الله دزول نجر مزنعتن نتمرمرتن تحد قوينو قال ندحرج زقوت تتلقون تاتي زلو ستيل أو أفريقيا حزون علوة منقسي زي في أهجور قوين أنا نرخبا أبي زمن الديمقراطي عالم كالي بركب زوج صحته اللي جزء أو أفريقيا حزون جنا زناي برت دمت دولو بس جزء كقوات إلخا من البات يسأل متى الله كي يقول ستيل جن بتكبر نريو زل الناس اللي زغنا أفتن أبركز ولا هاجرات أفريقيا كينات حد قال له حزون قالي تعرفوا بمزنة بمرت أنا منبر زمت صباتون بعلوة من قسم لي سمزود كله فتنات أبقى لقى عرب أفريقيا ستيل زر قالوا من قدرت له وزي من الوقت مستحاجة تلمي كفتم زدحارو نولم بركز ولا خدتهم كمو بتستقمت قالو نهاري خدلو دي خدلو نزبل أب حتى زود قالو خنتات لو يلك أخذ وزدهم فيش أبقى لقى صراحة تجن كم تعندو كنت أقصد فتنا نعملت أبي إثيوبيا حزي تجورو زلا صراحة في لايزناي حملة وايل معت نولو حزي إثيوبيا كبكلوت أفريقيا هجرات نشتي سجوم إلى مرأي زخونة اللو يلك توزدو صراحة قالو أب حملة أسر زرنا يعوتات لو أبزم جرين ديفلوبمنت مسألة جيرو مسرح زلو إنرجي نحداث جد حويسو أب كل أسرح تون إثيوبيا تنقف زلا مرأي قوان زغل نخلوت هجرات ون تمثال تجير كوسر زغل عينة وسز ولو وتتصور صراحة لو عنتون كقلت فتنكو أب دريدا استعيش زناي كرنا أفريقيا كتعيش زغل تبع زناي حبر وناي نقدي متأثرت بهاي الستعيش ما أكل له زيوم حاويس كاتر تلها بإثيوبيا حزي نشتي تمثال أو زغون صراحة تنري بتتلب بمسارات قالوا هاجرات كم مدة خدالله أجرني قوات تالله أزبل نجر كم حتى كل عالج جبوا نجري مو من الوقت فيش أفتهم متكلات مسارات غير كام سوء أساسي تقول صم نجرات اليوم تصخلوا هو ما بزحت يوم هافش كريس كامل هاك أنت كذي نعملت أجندة 10 سنة كنا مش خلنا بخل تشعن 10 سنة كما قطع أوروبا يعني تي زنا حلف كعزهم كم ديمهم قد صلت 5 عامات 5 عامات حليف كاس 5 عامات قد صلاة 100 عامات خنا
ናይ ኣፍሪካ ራእይ እዚ ክኾነ ኣለዎ ተባሂሎም ተነፀፉ እዮም ተሓንፀፁ እዮም እቶም ፕሮጀክታት ግን ንኣብነት ዓሚ እንተሪእና መበል 38 ጉባኤ ሕብረት ኣፍሪካ ክሳለጥ ከሎ ጉዕዞ 10 ዓመት ናይ ኣፍሪካ ኣጀንዳ 23 ኣብ ምንታይ ብርክ ኣሎ ዝብል ተገምጊሙ እዩ ስለዚ ኣብቲ ገምጋም ፅቡቕ ምዕባለታት ዝተረኣዩሎም ኣሎ ግን ሕዚ እውን ከምቲ ትገልጾ ዝነበርካ ኣብ ጉዕዞ ክውገዱ ዝግብኦም ዝነበረ ኸዚ ንኣብነት ድምፂ ጥይት ክስምዐሎም ዘይትኽእል ኣፍሪካ ንምፍጣር ዝነበረ እዞም ተመሓላለፍቲ ለበዳ ሕማማት ዝበሃሉ ኣብዚ እዋን እዚ ኣብዚ ብርኪ እዚ ክንበፅሕ ኣለና ተባሂሉ ኣፍሪካ መብዛሕትኦም ናይ ኣፍሪካ ሃገራት ክፍጠር የብሉን ተባሂሉ ዝተሓሰበ ዝነበረ ክሳብ ሕዚ ዘይተሰገሩ እንትናት ፀገማት ከም ዘለዉ ቀጻልነት ብዕቱብ ሰሪሕካ እቶም ትልምታት እናከለስካ እዞም ፀገማት ንምውጋድ ክስራሕ ከም ዝግብኦ ኣንፈታት እውን ዝተቐመጠሉ እዩ ነይሩ ስለዚ እቲ ቀንዲ ናይዚ ኣፍሪካ ኣጀንዳ 2063 ኣፍሪካ ንብህጋ ኣፍሪካ ኣብ 50 ዓመታት ውሽጢ ከምዚ ዝበለት ኣፍሪካ ንወለዱ ወለዶ ንህፃናት ንመናእሰይ ንደቂ ኣንስትዮ ከምዚ ዝበለት ኣፍሪካ ምፍጣር እዩ ይትራእይ ስለዚ እዚ ራእይ እዚ ወለዶ ብዝተተኻኸ ቁፅሪ ዝሐሸት ኣፍሪካ እናቐመጥካሉ እንድሕር ትኸድ ኮይንካ ዓሸሮ እናቐመጠ ዝኸድ ተኮይኑ ተወለዶ እሱ እውን እናቐፀለ ኮይኑ ኣብቲ ትልምስ ኣብ 50 ዓመት ውሽጢ ክሳኻዕ ይኽእል ዝብል ትልምስ ተተሓዘሉ ኩነታት እዩ ስለዚ እቲ ኣፍሪካ ትካል ፋይናንስ ናይ ባዕላ ክትውንን ክትኽእል ኣለዋ ክበሃል ከሎ ካብ ናይ ካልኦት ናይ ኣውሮፓውያን ይኹን ናይ ምዕራባውያን ናይ ፋይናንስ ፅግዕተኝነት ነፃ ዝኾነት ኣፍሪካ ምፍጣር ማለት እዩ እዚ ንኣብነት ቀንዱ ዝለዓል ኣፍሪካ ሕብረት ቀውዚ ክሳለጥ ከለኳስ ናይ ባዕሉ በጀት ኣይኮነን ካብ ኣውሮፓ ሕብረት ካብ ዝተፈላለዩ ትካላት ዝመፅእ ዝምወል ፋይናንስ እዩ ነቲ ኣፍሪካ ሕብረት እውን ንምስላጥ ዝውዕል ስለዚ ካብ ፅግዕተኝነት ናይ ፋይናንስ ከምዚ ኣፍሪካ ልምዓት ባንክ ዝበሃል ቶም ካብ ደገ እናተለቃሕና ንፕሮጀክትታት መፈፀሚ ንልምዓት መፈፀሚ ክኾን ይኽእል እዩ ናይ ኣፍሪካ ዋኒን ንምፍፃም ናይ ባዕሉ ዝኾነ ፋይናንሳዊ ስርዓት ዓቕሚ ዝፈጥር ስርዓት ክንዝርግሕ ኣለና ዝብል እዩ ኣፍሪካ ከምቲ ዝበልካዮ ኣፍሪካ መጓዓዝያ ምድርን ኣየርን እውን ምውናን ዝብል እዩ ሕዚ በቶም ዝማዕበሉ ሃገራት ጥራሕ ዲፔንድ ዝኾነ ወይ ድማ ኣቶም ዝተመርኮሰ ዘይኮነስ ናይ ባዕልኻ መጓዓዝያ ኣየርን ምድርን ምውናን ከምቲ ዝክሮ ብርሽ ቅድም ክብል ዋን ቤልት ዋን ሮድ ዝብል ፕሮጀክት ተጀሚሩ ነይሩ ቻይና እወ ስለዚ እቲ ፕሮጀክት እዚ እዞም ከምዚኦም ዝበሉ ፕሮጀክታት ብናይ ባቡር መስመር ወይ ብናይ ባቡር ሃዲድ እዘን ሃገራት እንተንእሱ ዘን 50 ዓመት ትልሚ እንተንእሱ ዘን ናይ ንግዲ ትካላት ናይ ንግዲ ማእኸላት ዝኾና ኣብ ኣፍሪካ ዘለዋን ተን ዋና ከተማታት ናይ ኣፍሪካ ዘለዋ ኣብታ ኣህጉር ዘለዋስ ብመንገዲ ብናይ ባቡር መንገዲ ክተኣሳሰራ ክኽእል ኣለዋን ብመሰረተ ልምዓት ከምኡ ብሓይሊ ኤሌክትሪክ ከምኡ ቅድም ክብል ተልዕሎ ዝነበርካ ሓዚ ናይ ሓይሊ ኤሌክትሪክ ኢትዮጵያ ትገብሮ ዘላ ምንቅስቃስ ከምቲ ዝፍለጥ እዩ ዓብዪ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ሃኒፃ ዓብዪ ፕሮጀክት እዩ ንኣፍሪካውያን ኩርዓት ዝኾነ ፕሮጀክት እዩ ኣብዚ ኣጀንዳ 2063 ክቕመጥ ከሎ ካብቶም 7 ኢልካ ዘቐመጥካዮም ትልምታት ቶም ዋና ዋና ቀንዲ ኢሎም ዝቕመጡ ንኣብነት ኣብ ዲሞክራቲክ ሪፐብሊክ ኮንጎ ሓደ መንጫዕጫዕታ ኣሎ ኢንጋ ዝበሃል መንጫዕጫዕታ እዚ መንጫዕጫዕታ እዚ እንድሕር ተገዲቡ ንኣፍሪካውያን ብመሰረተ ልምዓት ብዝናይ መስመር መተሓላለፈ ክኾን ይኽእል እዩ ብሓይሊ ከተኣሳሰር ይኽእል እዩ ተባሂሉ ኣብቲ ትልሚ ከም ሓደ ቤንችማርክ ወይ ድማ ከም ሓደ ዓብዪ ምልክት ተገይሩ ዝተወሰደ እዩ ነይሩ 43200 ሜጋዋት ከፈልፍል እዩ ተባሂሉ እዩ ተተንቢዩ ነይሩ እስካዕ ኸዚ ኣብ ምንታይ ብርክ ኣሎ እንታይ ዝተሰሪሑሎ ምናምን ዝብል ከም ዘሎ ኮይኑ ማለት እዚ ሓይሊ መፈልፈሊ ዓብዪ ግድብ እዩ ስለዚ ብቐረብ ሓይሊ ኤሌክትሪክ ንኣፍሪካውያን ከተኣሳሰር ዝኽእል እቶም መተሓላለፍቲ ዝበሃሉ ንሓይሊ ኤሌክትሪክ ዝጠቕሙ ወይ ዞም መሰረተ ልምዓታት ድማ ብኡ ልክዕ ከተኣሳሰር ይኽእል እዩ ተባሂሉ እዩ ዝሕሰብ ምስዚ ተተሓሒዙ ሓበራዊ ማእኸል ዕዳጋታት እውን ምህናፅ ከምቶም ነፃ ናይ ዞባ ንግዲ እንብሎም ዕዳጋታት ወይ ድማ ንኣፍሪካውያን መግለፂ ዝኾነ ኣፍሪካዊ ካብ ዝኾነ ጫፍ ካብ ደቡብ ይኹን ካብ ሰሜን ካብ ምብራቅ ይኹን ካብ ምዕራብ ዝመፀ ኣፍሪካዊ ዕዳጋ ፍርያቱ ሸይጡ ናይ ካልኦት ኣፍሪካውያን ፍርያት ድማ ክዕድገሉ ዝኽእል ማእኸል ዕዳጋታት እውን ክንሃንፅ ዘለና ዝብል ኣፍሪካ ብመርበብ ሓበሬታ እውን ተመጋጋቢት ምግባር ብናይ ቴክኖሎጂ ሓበሬታ ዝተመጋገበት ኣፍሪካ ምፍጣር እውን እቲ ካልእ ነይሩ ዓብዪ ሙዚየም ኣፍሪካ ምህናፅ እውን ከምኡ እዩ ነይሩ ንኣፍሪካውያን ዝገልፅ ኸዚ ንኣብነት ናትና ዓድዋ ሙዚየም ኢና ዘቐመጡና የለ እዚ ኢትዮጵያ
ምሳሌ ነፃነት እያ ምሳሌ ኩሎም ጸለምቲ አፍሪካውያን እዮም ኩሎም ጸለምቲ ህዝብታት ዓለም እያ ክንብል ከለና አውዚ ባዕዳዊ መግዛእቲ ከመይ ጌራ ስዒራ ባዕዳዊ መግዛእቲ ከመይ ጌራ ሕምሽኽ ከም ዘበለቶ ዝፍለጥ እዩ ኣብ ዓድዋ 1988 ከመቆጻጽራ ግዝ ዝገበረቶ ታሪክ ቅያ ኣሎ እዚ ብዘርኢ መልክዑ ኣብ ዓድዋ ሙዚየም ተሃኒጹ ተቐሚጡ ኣሎ እዚ ንኩሎም አፍሪካውያን መግለጽ ዝኾነ ታሪክ ቅያ ዝሓዘ እዩ ስለዚ ከምዚኦም ዝበሉ ሙዚየማት እውን ሃኒጽካ አፍሪካዊ ምስሊ አፍሪካዊ መልክዕ ዘለዎ አፍሪካዊ ጀግንነት ብዘርኢ ባህሊ ቋንቋ ታሪክ بزرق ملكوع كهناس كخل اللوو بتمساسلاي أفريقيا إنسايكلوبيديا والنبع لنا كل اللوو بخالات مسارات زجبرة بخالات زت ترجمة بخالات زت سرحنا خالات لسانات اللوو نا أفريقيا زري المنصر السم زعمت وزي كونس أفريقيا إنسايكلوبيديا مهنا سون عندي كفتم أجندة 10 سلسلة تباهيلهم كقمتو كسرح اللوم تباهيلهم زت قمت يوم زي كم تقدم لولا نوركو أجندة 23 هاجرات حدن نايب على تلم هاجر أو تلم نمسين مس زواوي متأسسر نا فتسمة أما هاجر أو تلم كسرحة زجبو عوي سفح سرحي يكون زلوا نعملت إيجاز بهالنات نالو زي انترينا بعد مزي من قست هاجرات مفرق أفريقيا ويدما بعد مزي من قستات مفرق أفريقيا ويم إيجاد لنا نسوعه زي بسلام أبس سأتتا بكبابيا وسأتتا بسلام خمد ما بمسارة المعاتن بقطوان نمتأسسار زجورو زلت سعر له كم زي نيشتي كجلنا يزي زواي لنا نوصلنا خلينا هب أفريقيا فتح جورجن 4 زخونو زواوي جلتات له بوانا النت سمين دو مسرع معرب توهيلهم زصوعو سلازي زياتهم بكبابيا ونتون كبابيا وخن بحال كلهم همزناتنا مبرق أفريقيا لنا إيجاد حزنا يزلنا كود ما هجرات بقربتنا ون مسارات جيران كم تقدمتوا لازم وركا جوت السومالية هذا اللي خلته لكم هو اللو سلازي كم ناقبر كاب سقيلو تلمي أب أير تنسافف فزي خونس بتجبر بكبابي خا مسارات أب كبابي خا زل حفته جنة جغرافيا وكمان متان مسارات بمقبار كسر حكت في من زقبو نصبح زي بحال خاز بمسرح نصبح ولدو بايتان كان زحشت أفريقيا المركب زجبر سعري بزيلك منقصقاص جبر له زبل أمر زلوا أين موالي. قرم فسا صبي خالي الكايو من البات حززهم أجنة 10 سلسلة كم تزولنا يو ناي تجبر صدقة ونزغمط له خناتات له من البات أبقى قدام يعرف في زغمطه كاب خلتش عن 10 كسب خلتش عن 10 سلسلة تايو جوني لي زغمطه أب تمرة المتأثر سنة حساب حدث خنا مرة أو كلنا هجرات مفتعر زي سبرين بورد نقوله نتسرح نختسالت بتحساس ودرجة كلنا هجرات كم أجندة إنجيرن كوزدو إذا حساب زي مسراس أو كل زي قطعتون ناتين نسميت كحدرو مجبر زبل كاب خلتش عن 10 كسب خلتش عن 10 سلسلة كم قدام ما عرفت جيرست وسديو كم كلاي ما عرفت جيرست وسد بركدما كاب 10 كسب 10 سلسلة زبل استقمت فريم له أبزيون سدارو عمتات نهرن من البات أبتعنتو زغمتنا يوم بتلم استقمتو ندحرج تقوتتو نجاراتون سلزلوا نزيوم وناجم جمكا فيدباك الناس صدقة نبتزحش برك تولو مالت تم تأثر عن طول الناس جلسنا يو أبنا نسا قطنا عداجا كون قليو أب حبراو عداجا ترانسبورت كون قليو حبراو باسبورت متكامل من قصقاسن حبراو من قد بابور حبراو من قد أير قمت عنتو زل الخيون جراند إن قدام نزيم مسرحون كون قليو تدمت يتعالو زي ولا أفريقيا مفتقروا لازم كلهم رأيتات يوم نفتسام في نهر النجور اللي تواهيل استقامت يتخلى معرف كسب 20 سلسلة نزلوا معرف دما بحفشاتهم استقامتوا تلمتات نابج أفزوز حلو بركة تواهيلهم استقامت له خناتات يزلموا من الوقت إثيوبيا عنده نعمتنا زمتنا يوم من الوقت فيش ببركز ولو نجارات نتقارن أفريقيا نمتأثر تجورهم زلات عرتات كم تمثال كم موديل تغير عز وسريان عملت ببابور من قد كواترينا حزي إثيوبيا إثيوبيا أنا وجبتي زرقة إحنا على زخنا بابور زرقة حتى اللغة تاتلو تتلمي بوت راح زبك يكونن مسكينيا مسكالوت هاجراتون نمت صار كم تلمس تحازلو أسألت من الوقت
مسكيزين كونتات انت أساسيهم كسرح يوم لنا تسفى نقول لهم نقرات كون خليهم بزنا إلكتريك قداي تمسينا قد نندو أبقروا بتبقى أزلوا جوتي كينيا سومالي زي أمثلة سب تنزانيا زرقة تلمون له عبيت صراحة مسمارات الناس تزرقوا عزقد اللغنات اللو سو إثيوبيا زلوا عمي حيل إلكتريك نزنا هجرات زينون بركاش واقع ناشطت كلتها أو زخانة تغمي كلتها أو زخانة ربحات فترة اللي من قدتها له زي طرحتي كنا إثيوبيا حزينا أفريقيا كم تمثال رول ميدل تغيرات وسدلو نغرات نابركتو يم زمت زلو كابزيوم نمتقازا أكل من البات حزي إثيوبيا جمرتو لم عصرنا يترينايو موديل تغيرات توسد تخل كابناي التاو زيغاتا حليفون وتصاون شرفي زأتو له من قدي ناخونا زخر زلو من البات نبركز بلا عمتات بردي اسرنا انا نفلطمو كابزي وصيناس نحنا ون سرنا نفريلو من قدي كم موديل تغيرون افريكا تاون تمرت كوسدلو زغلو تمثال تغير كوسد زخل نغري خلي ازناي ابديس هنا وكالوت كتماتات نريو زلنا ناي غطرون حويسو ازناي كوريدور لمعات نريو تلنا اديس خلي اديس ابا خوينا زوم مرحت هاغرات مسكرنا بعلم زوي من حبرة افريكا زمصلو غزي حزي نديسا نمصاب نمصا بباغي زمصلو قدم حزب نالبات بديسابا مصيوم حدا معلت خلته معلتي صنحلو عدل تنيرو هزي سومن قلت صنحلو زناقع العدلنا تفطر يمصلو زوم مباصح توريزم بولك حزب مراسات الناس صفحوا سلازغد زلو ابديسابا طرح استحصرته يكونس بركز بالو كابتات وصي لهمون كالي علامات زريلو تحديثهم تزناقيعم زخدلو خونتاتنا تفطر يمصلو زي كم حدا عبي نغرينا نريو زناي قطر كوريدور لمعاتهم بولك افريكان كابزي عبي تمرت كوسدلو يخليهم توايلو تسفا زغبريو سلازي اب زفر توريزم بفلاي يسرح زلو سراحتي زوم مباصح توريزم بكل نغرهم مچواتيوم بتكنولوجي مچواتيوم بانفراستراكچر مچواتيوم بنالبات ناي واغا غدايون نتوم وصاتنياتات كخبري الخاطو سدو يخونن نالبات نوش تعد زلو زيغا نشتي زفتنو كخون يخيل زي ونه كيدي نتوش تعدون بزمچ ونتات ناتسرح خم زغونو زغلصلو لو استفرالي مدرخات كالي بزناي اي اي تكنولوجي ون ايثيوبيا تخدو زلا كم حدا تمثال خوينكا توسد هاغريا نالات ارتفيشال انتليجنس تخدو زلا سراحتي بالتعمين افريكايان تمرتك بزخيلن كم رايا رول موديل تغيراك توسد تخللونيو نالبات اب قصالي بز زفرزي ناي بعلا زخونه يونيفرسيتي مناص ون زحقنت لخنታት له ببرك عالم من البات بز درجه زي حنت هاجر طرح يزلات كساب حزي ኢትዮጵያ ነዚ ሀብ ቀረባ እንድሕር ዛዚማተውን ከም خليت ተተይርጋ በብርክ ዓለም ተወሰድ በአፍሪካ ድማ ግን ከም ሞዴል ተገራ ከተወሰድ ተኸለሎ ሆነታት ኣሎ ኣብዝናይ ዲፕሎማሲ ጉዳያት ተሪናውን ሕዚ ኢትዮጵያ አባል ብሪክስ ኮይናውን ሰርሖ ዘላ ስራሕቲ እዚነ ካልኦት ሃገራትውን ከም መርአያ ተገይር ክወሰድ ዝኽእልዩ ምስ ካልኦት ብርክ ዝበሉ ሃገራትውን ዝክልታ ዝኾነ ርክባት ባዕሉ ዓብይ ነገር ይሞ ብሕታዊት ብባዕዳ መግዛእት ዘይተ محادرت مقانون لوعلو ناف نيتيبيا كم حادروا الموديل غير خادم موساد برز خفتو نغرات يوم الكا موسادي كاليمو فصا منالوات ابزي تولو خالي حساب تزيليو نفط قالوا اجنا نسغر نخينا او غن منالوات حساب تليكا هو خازتي بقندوت نا ايثيوبيا بصحيت اب حبرت افريكا يكون اب ودو حدنت افريكا زنورا خزبون تايو بتاريخ طرح دينا نبر زبل مرأي اقداسي زغون ኢትዮጵያ ኣብ ሕብረት ኣፍሪካ ምስራት ወይ ድማ ውድብ ሓድነት ኣፍሪካ ምስራት ናይ ዓላ ብጽሒት ነይርዋ እዩ ካብቶም ባዕዳዊ መግዛእቲ ዘይተገዙ ሃገራት ሓንቲ እያ ምናልባት እውን ባዕዳዊ መግዛእቲ ወይ ድማ ኮር ዝመጽእ ሓይሊ እውን ብዝተፈላለየ መልክዑ እቲ ናይ መወዳእታ ጣልያን ብ1988 ኣብ ዓድዋ ይሰዓር እምበር ኣብ ዝተፈላለዩ ኣብ ደጉዓሊ ቴልካብ ሰሓጢት ብብዙሕ መልክዑ ወረርቲ ብዝመጽሉ እዋን كما يكيرا وررتي سعيران أشنفان أحفيران كم تملس بزحت تاريخات اللونا سلزي بزوم تاريخات زي مطرح لنا نبرتي الكاكن حزبون تزلوا ولدو خزلوا ناي أبز هاجر زمرح يكون هزلوا ولدو ناي على تاريخ مسرح يو كم تقدمت له زنوركا وحسنا مقبي نمرق غاز زقبر تعري عرسو زخاليو بحيلي زقبر زلون عرسو زخاليو بفلاي مستوم ناي مباصح توريزم ناي أديس أبابا ملكع مغيار اب هاجرنا زلو مباصح توريزمات ون ناي ملمع سراحتታት ناي بعلنا تاريخ نسرحو زلنا زمن يلكا موسادي كاليو تكوريدر لمعات اب كتما تجمرو بكفتان شجر بمعدن شجر حزب معد ولدو
ኣብ መላእ ሃገር ብዙሓት መባፅሕ ቱሪዝማት እናተሰርሑ ገጽታ ናይ ዝዓዲ ወይ ድማ ምስሊ ናይ ዝዓዲ ዝቕይሩ ኣጋጣሚታት ከም ዘለዎም ምርኣይ ይከኣል እዩ ምናልባት እውን ዓበይቲ ፕሮጀክትታት እውን ሰሪሕና ንምምራቕ ዝበቃናሉ ኢና መርኣያ ናይ ኣፍሪካ ኮይና ንቕፅል ዘለናሉ መልዓሊ ይከኣል እዩ ዓብዪ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ሓደ መርኣያ እዩ ተሰሪሑ ብናይ ባዕሉ ዓቕሚ ብናይ ውሽጢ ዓቕሚ ብዜጋታት ሕዚ ተመሪቑ እቲ ሓይሊ ንኢትዮጵያውያን ጥራሕ ዘይኮነስ ንጎረባብቲ እውን ብዝጠቅም ብስሩ እውን ይኽእል እየ ዝብል ናይ ምኽኣል መንፈስ እውን ዘረጋግፅ ምዃኑ ምርኣይ ይከኣል እዩ ፕሮጀክትታት እውን ኣለውና እምትብሎ ነበርካ ኤአይ ዩኒቨርሲቲ ወይ ኤአይ ቴክኖሎጂ ብዛዓዲ ንምስፍሕፋሕ ዝግበር ዘሎ ፃዕሪ ከም ዘሎ ኮይኑ ናይ ኒኩለር ኢነርጂ ድማ ንልምዓት ንምውዓል ኣብ ኢትዮጵያ ክስርሑ ካብ ዝተሓሰቡ እዞም ዘመናዊ ድኹዒ ዝምረተሉ ፋብሪካ ንምትካል ዝግበሩ ዘለዉ ፃዕርታት ስለዚ እዚኦም ኢልካ እንትርኢ ተለኻ ኢትዮጵያ ታሪክ ጥራሕ ዘይኮነትስ ሕዚ እውን ታሪክ ምስራሕ ዘላ ሃገር እያ ኢልካ ክትሪኦሉ ትኽእል እያ ኣብ ኣዲስ ኣበባ መፂኦም አዲስ አበባ ናይ ዲፕሎማት መቐመጢት እያ ናይ ብዙሓት ዲፕሎማት ናይ ሕብረት ኣፍሪካ ድማ ዋና መቐመጢት ቀንዲ መቐመጢት ሕብረት ኣፍሪካ እያ ዓመታዊ ኣኸባኦም ጉባኤኦም ዝተፈላለዩ ባይላተራል ዝገብሩሉ ስብሰባታት እውን ኣብ ኢትዮጵያ ኣብ አዲስ ኣበባ ናመፅኦም ስለዚ አዲስ ኣበባ ክመፁ ከለዉ አዲስ ኣበባ ዝነበራ ምስሊ ሕዚ ዘላቶ ምስሊ እንታይ ምዃና ብተግባር ሪኦም ከረጋግፁሉ ዝኽእሉ ምናልባት እውን ጎደናታት አዲስ ኣበባ ኣብ ሩባታት አዲስ ኣበባ ዝነበሮ ገማግም ወሰናው ሰንደንደሳት ሩባታት አዲስ ኣበባ እናዘሩ ክዘናግዕሉ ክሪእሉ ዝኽእሉ ዓብዪ ፕሮጀክት ኩርዓት እንብለሉ ንኢትዮጵያ ንኣፍሪካን ጸለምቲ እንብለሉ ሙዚየም ድማ ማእኸል አዲስ ኣበባ ኮፍ ኢሉ እሱ እቲ ታሪክና ብተግባር ዝሪኢሉ ኣጋጣሚታት እውን ኣሎ ስለዚ እዚኦም ድምር ኣቢልካ ትርኢ ተለኻ ኢትዮጵያ ሕዚ እውን ንኣፍሪካ መሪሕ ክትኾነሉ ትኽእል መርኣያ ክትኾነሉ ትኽእል ኣብነታዊት ክትኾነሉ ትኽእል ብዙሓት ስራሕታት ብዙሓት ተግባራት እናዓመመት ምዃና እቲ ኣጀንዳ 2063 እውን ንምዕዋት ናይ ባዕላ ብፅሒት ሒዛ እናሰርሐት ዘላ ያህልካ ምውሳድ ይከኣል እያ ብርሽ ግርም እሞ ናብቲ ካልኣይ ኣጀንዳ ክንሰግር ተለና ምስ ዘለና ሰዓት ምስ ተመልከትና ካልኣይ ኣጀንዳና ሪዞልት ሎጎ ሃይቅ መሰረት ጌርና ብፍላይ ኣብ ዝሓለፉ ቀዳም ሰነብቲ ዝተመረቐ እዩ ምናልባት ምስ ትሕዝ ክነልዕሎ ዝነበርና ብዛዕባ እውን ዝተኣሳሰር ብርግፅ ፍሳ ቱሪዝም ተነልዕል ከለና እዚ ሎጎ ሃይቅ እውን ኣካል ናይዚ ቱሪዝም ስራሕቲ ስለ ዝኾኑ ብፍላይ ምስቲ ናይ ዓንቶ ዘቐመጥካዮም ምስ ገበታል ሃገር ገበታል ትውልድ ገበታል ሸገር ኢሎም ተጀመሩ ፕሮጀክታት ተኣሳሲሩ ብርክት ዝበሉ ዓበይቲ ስራሕቲ ተሰሪሖም ኣብ ሰሙን እዚ ኣብዚ ቀረባ እኳ ተሪእና ሪዞልት ሎጎ ሃይቅ ሓዊሱ ሸበሌ ሪዞልት እውን ዝተመረቐሉ ኩነታት ኣሎ ቅድም ክብል ቅድሚ ሰሙናት ካብታት ድማ ደንቢ ኢኮሎጂ ከምኡ ዝተመረቐሉ ኩነታት ኣሎ ብድምር ብርክት ዝበሉ ስራሕቲ ወንጪ ኮይሻ ጎርጎራ ላላኬላ ፀበራ ጮርጮራ ቤኑና እናበልካ ብዙሓት እዮም ተሰሪሖም እዚኦም ምስሊ ሃገር ምቕያር ዓንቶ ኢልካ ካብ ዓብዪ ነገር እዩ ቱሪስታት ድማ ምቾት ይደልዩ ፅቡቕ ነገር ይደልዩ ዝተማልአ ኢንፍራስትራክቸር ኣለዎ ዶ የብሉን ከም ሓደ መመዘኒ እዮም ስለዝኾነ ልዕሊ ኩሉ ሰላም ይደልዩ ሰላም ድማ ምናልባት ኣብ ቀፃሊ ሙሉእ ሰላም ዝሃገር እዚኣ ውሕስ ዝግበረሉ መንገዲ መንግስቲ ብዝሓዞ ኣንፈትን ምኽባር ሕግን ካልኦትን ኣቢሉ ዘረጋግፆም ነገራት ኳዋላት ትኾኑ ናይ ሕድሕድ ዜጋ ፃዕሪ እውን ዝሓትት ኳዋላት ትኾነ ኣብዚ ሃገር ተነፃፃሪ ዝኾነ ሙሉእ ሰላም እናመፀሉ ዝኸደሉ ኩነታት ስለ ዘሎ እዞም መባፅሕ ቱሪዝም እዚኦም ብፍላይ ድማ በተሓሳስባ መደመር መንግስቲ ካብ ዝረኣዩ ካብ ዝቃነዩ ጀሚሮም ዓበይቲ ለውጥታት እናርአዩ ዝመፅ ዘለዉ ምዃኖም ምርኣይ ይከኣል ፊሽ ያው ኣተሓሳስባ መደመር መንግስቲ ክረአ ከሎ ቱሪዝም ካብ ስርዓት ምዝንጋዕ ብዝሓለፈ ዋልታን ክብርን ማእገርን ቁጠባ ምዃኑ ብፍሉይ ዝተረአየሉ ዓውዲ ተገይሩ ዝውሰድ ዘሎ ናይዚ መርኣያ ድማ ዘለውና ሃፍተ ገነት ኣለሊኻ ብኸመይ መንገዲ ኢኻ ናብ ረብሓ ክተውዕሎም ዝብል መነፅር ወይ ከዓ መርአይ ተቐሚጥሉ እዚኦም መሰረት ዝገብሩ እዮም እቶም ስራሕ ዘለዎ መባፅሓት ኢልካ ምውሳድ ይከኣል እዩ ነዚ መሰረት ተከይዱ ድማ ኣብ ወሎ ሃይቅ ዝበሃል ቃላይ ኣሎ ነዚ ሃይቅ ተተርእይሱ ድማ ሪዞልት ሎጎ ሃይቅ ተመሪቑ ኣሎ ሓደ ካብቶም ውቅባት ተባሂሎም ዝተቐመጡ መባፅሒ ቱሪዝም ተገይሩ እዩ ዝውሰድ እዚ ሎጎ ሃይቅ ኣብ 13,3 ሄክታር መሬት ዝዓለበ እዩ 13,000 ሄክታር ማለት ብጣዕሚ ሰፊሕ ምዃኑ ብዓይኒ ሕልናኻ ምስኣሊ ይከኣል ፊሽ ከባቢ 3.7 ኪሎ ሜትሮ ዝሽፍን ዘመናዊ ዝኾነ ቀጥራን ውሽጢ ዝኸይድ መንገዲ እውን ኣለዎ እዚ ዘመናዊ ኣስፋልት ወይ ቀጥራን ምዕሩግ ብዝኾነ መንገዲ ናይ ኣጋር ናይ እግረኛ መኸድብ ዘለዎ ልክዕ ከምቲ ናይ ኮሪደር ልምዓት ንሪኦም ስራሕቲ ወሰናወሰን ድማ ብዝተፈላለዩ ናይ ሓምለዋይ
ኣትክልቲ ዝወቀበ ስራሕ እዩ ሰፊሕ ጎልጎል ተኽሊ ፍረምረ እውን ዘለዎ እዩ ምናልባት ኣብኡ ዝበፅሕ ጋሻ ኣብቲ ከባቢ ኣትዩ ድማ ዝተፈላለዩ ፍረምረ ብዘይ ምንም ፀገም ክረኽበሉ ዝኽእል እዩ ኢልካ ዝውሰድ እዩ ናይ ሙዝ ወሎ ፓፓየ ወሎ ካልኦት ዓይነታት ማንጎ ወሎ ብርክት ዝበሉ ፍረምረ ተኽልታት እውን ኣብቲ ከባቢ ዘለሉ እዩ እዚ ሎጎ ሃይቅ እዚ ምናልባት ሓደ ፍሉይ ዝገብሮ ነገር እውን ንነፈርቲ ንሄሊኮፕተር እውን መዕረፊ ተባሂሉ ብፍሉይ ዲዛይን ዝተሰርሐሉ እዩ ብኮንክሪት ዝተሰርሐሉ ኩነታት ኣሎ በዓል 4 በላሶ ኮይኑ ኣብዚ 4 በላሶ ውሽጢ እዚ ድማ መደቀሲ ኣለዎ መእከብ ኣዳራሻት ኣለዎ ካልኦት ግልጋሎታት እውን ዝህበለዎ ዘመናዊ ዝኾነ መሐመሲ ቦታታት መዘናግዕን ዝሓዘ እዩ ዘርዚሩ እዚ ልዕሊ 100 ዝኸውን መካይን እውን ክዕርፍ ዝኽእል ዘመናዊ ፓርክ ዘለዎ እዩ ናይ ስፖርት ሜዳ ኣለዎ ውቅባት ዝኾኑ መንጫዕጫዕታታት ኣለዎ ንምዝንጋዕ ዝኾኑ 67 ዝተፈላለዩ ክፍልታት ድማ ውሽጡ ዝሓዘ እዩ ልዕሊ 80 ዝኾኑ መደቀስታት እውን ኣለዎ እዚኦም ምስቶም ካልኦት ክነፃፀር ከለዉ ድማ ንዘመን ማእኸል ዝገበሩ ግልጋሎት ክህቡ ዝኽእሉ ናይ ዋይፋይ ወሎ ናይ ኤሌክትሪክ ወሎ ኩሉ ነገሩ ናይ ባዕሉ ዝኾነ መጠባበቒ ጀነሬተር እውን ሓዊሱ ናይ ስፖርት ፊትነስ ብሙሉእ እዚ ዝሓዘ ዘመናዊ ስፓ ንብሎ ኮይኑ እቲ ህንፃ ልዕሊ 130 ሜትሮ ብራኸ ዘለዎ ኣብ ዘመናዊ ቦታ ንዓይኒ ስሕበት ነቲ ከተማ ነቲ ከባቢ ንተፈጥሮ እውን ነቲ ባዕሉ ነቲ ሃይቅ ወይ ከዓ ነቲ ቐላይ እውን ብቐረባ ትሪእየሉን ተፈጥሮ ተድንቐሉን ተገይሩ ዝተሰርሐ ውቁብ ሃይቂ ዘሪዘሩ እዚ ካብቶም ሕዚ ዝስራሕ ዘሎ መባፅሒ ቱሪዝም ኣማራፂ ተገይሩ ዝውሰድ እሞ ኣብዚ ዝስራሕ ዘሎ ስራሕቲ እውን ነዚ ሕዚ ዘሎ ውልዶ ጥራሕቲ ሓሳብ ዘይገብረስ ንመፃኢ ጀነሬሽን እውን ከም ሓደ ሃፍተገነት ተገይሩ እሴት ክብሪ ተገይሮም ዝውሰዱ እዮም እሞ በዘቢሉ በቲ ናይ መደመር መንግስቲ ዝስራሕ ዘለው ስራሕቲ ቀለልቲ እዮም ኢልካ ይትወስዶም ንፍሽ ግርሞ ቱሪዝም ከም ትቅድም ኢልካ ትገልጾ ዝነበርካ ብርሽ ብዘይካ ሰላም ውሑስ ናይ ቱሪዝም መባፅሕ ኣለኒ ኢልካ ወይም ድማ ካብ ቱሪዝም ክረኽቦ ዝኽእል እየ ኢልካ ልትሓስቦ ሃፍቲ ክርከበ ይኽእልን መሰረቱ ሰላም እዩ ቱሪዝም ምክንያቱ ቱሪዝም ማለት ካብን ናብን ዝግበር ምንቅስቃስ እዩ ምንቅስቃስ ድማ ሰላም ውሑስ ዝኾነ ሰላም የድሊ ሰላም እዚ ድማ በዋናነት ብኣውርኡ መንግስቲ ዓብዪ ብፅሒት ዋላ ተሃለዎ ሕድሕድ ዜጋ ሕድ ሰብ ከም ሰብ ናይ ዓሉ ብፅሒት ኣለዎ ኢልካ ምውሳድ ዝከኣል እዩ ስለዚ እዚ ሕዚ ተመሪቑ ዘሎ ሪዞርት ሎጎ እቶም ዘለዎ ሃፍትታት እዚ ቦታ እሱ ንዘመናት ዝፀንሐ እዩ ከዚ ሓድሽ ዝመፀ ኣይኮነን ካዚ ኣብ ልዕሊኡ ዝኾነ ነገር ኢኻ ትዕርፍ ስለዚ እዚ ንኾነ ነገር ትዕርፍ ተለኻ ድማ ዓይንኻ ገሊፅካ ልቦናኻ ስፊሕካ ዘሎ ክእለት ካብኡ ክተቕምጥ ከለኻ ዝፍጠር ፅባቐ መልክዕ እዩ መስሕብ ቱሪዝም ኮይኑ ነጋይሽ መዕረፍ ክኾን ይኽእል እዚ ድማ ትካል ቦ ኢንዱስትሪ እናተባሃለ ይፅዋዕ ትካል ቦ ኢንዱስትሪ ዝተባሃለሉ ምክንያት ዝተውፅኦ ወፃኢ ይብልካን ሓደ ግዜ ዘለካ ሃፍቲ ኣሎ ብዙሕ ሃፍቲ ከም ኣጋጣሚ ኮይኑ ኢትዮጵያ ብብዙሕ ሃፍቲ ናይ ቱሪዝም ዝተዓደለት እያ ተፈጥሯዊ ኣለዋ ታሪካዊ ኣለዋ እዞም ዝድሰሱ ብባህሊ ዝግለፁ ኣለዋ ሃይማኖታዊ ባህላዊ ዝበሃሉ መስሕባት ቱሪዝም ወይም ድማ ሓድግታት ኢልና ንገልፆም ኣለዉ ስለዚ ካብዚ ዝርከብ ምንም ተውፅኦ ወፃኢ ይብልካን ወይም ድማ ዝብክሎ ከባቢ የለን ዝብክሎ ኩነታት የለን ግን ትካል ቦ ኢንዱስትሪ እናተባሃለ ካብዚ ዝሕፈስ ሃፍቲ ድማ ከም ተሓላቢት ፅብቕቲ ላሕምን ጌርካ ዝውሰድ ሃፍቲ እዩ ስለዚ ትካል ቦ ኢንዱስትሪ እናተባሃለ እዩ ዝፅዋዕ እዚ ናይ ካብ ቱሪዝም ዝርከብ ስለዚ እዞም ዝነበሩና እዚኦም ሃፍትታት ገለገሊኦም ዝተወሰነ ንእሽተይ ነገር ናይ ምግላፅ ስራሕቲ እዩ ዝስራሕ ገለገሊኦም ድማ ሃፍቲ ሓደ ግዜ ፍሲስካ ንዘመናት ካብ ውሉድ ንወለዶ ካብ ውሉድ ናብ ወለዶ ክርባሐሎም ዝኽእል ዝሕፈስ ሃፍቲ ዘለዎም እዮም ስለዚ እዚ ምናልባት ከዚ ሎጎ ሪዞርት ተመረቀ ኣብ ወሎ ከባቢ ተመረቀ እምበር ካብ ማዕድን ሸገር ጀሚሩ ክስካብ ማዕድን ወለዶ ከምቲ ቅድሚና ንወልናዮም ብዙሓት ስራሕትታት እዮም ተሰሪሖም ኣብ ገጠርን ከተማን ኣብ ከተማታት እውን ተሪኢኻ ኣብ ኩለን ክልላት ከተማ እዚ ብማዕድን ንሃገር ማዕድን ወለዶ እናተባሃለ ብዙሓት እዮም ተሰሪሖም ከባቢ ገጠራት ከምቲ ናይ ኮሪደር ልምዓት እውን ተመሳሳላይ ኣብ ከተማ ይጀሚሩ ከተማ ማዕድን ንሸገር ብዝብል ባይዘይ ማዕድን ሸገር ክበሃል ከሎ እንጦጦ ፓርክ ሓዊሱ ናይ መጀመርያ ዝተሰርሐ ብጣዕሚ ንዓይንኻ እውን ሰሓቢ ዝኾነ እቲ ከባቢኡ እውን ተፈጥሯዊ ኣቀማምጣ መልክዓ ምድሪ እውን በጣዕሚ ዝገርም እዩ ባህታ ዝፈጥር እዩ ብፍላይ ቱሪስት ንምዝንጋዕ ምቹዋት ዝኾኑ ቦታታት እዮም ካብኡ ዘሎ
استوسنا هفتي إسكا توم بوتاتات ناي مملخ عصر حتات يوم زسرع سلازي أو ناي مسحب مبازح توريزم مسفحفاح محداس مسرح مهناس زحوسي كوريدر لمعاتك بحال كله توم ناي كتما ناي منقدتات راح وي موزلو منافشاتات مسرح راح يكونن بزحات ني وش تعدون ندك وصاتنياتات ون مس بصحتي وش تعدن وصان نولم مالتي ناتهم بزحوس ملكو قمت زاتي زسرحي سلازي تناي كتما صباقه ون بزغير كما لكع مثل هاجر كا مثل كبابي كا مثل عدها نغير كا ملخيت استامينو لسرح زلي خزي زي كوريدر لمعات له على أديس أبابا جميرو أو كل الكتماتات ون نغص على يخدر له عبقت أرون عبقت أرخز الطريقة اللي حب مثلي أنا خير بقى على يراخون جن هذا كباب دو كباب تات قبل كم باتا هدية أو سلت كبابي زي كتر لمعات استصرح له ويمزم حلبة كباب تات استصرح له الطريقة اللي حب تلفزيون وين بمثل الطريقة اللي تم قطرات زمناوي زخوننا النوابرا سرعات من بارز جمروا لي ميل كانوا صار تدخلوا زقن تناي حرشا بوتات له تناي ناي دحري غزا زبوحال ويم ناي دحري بيت زبوحال حرشاتات له مستحويسات زمناوي غزا ناي 7 انسسان تحويسو زنورو زنبر منبري فليخا سرعت بزلو سلطن بزخونه ملكعو ناي 7 ناي انسساتن منبري عين مدر زلو شاور زلو قوم دما كاب سولار يكون الكتريك وانت بصح تحليو الكتريك اتيوم تلفزيون زرو الى قطامتات مفتار تناي زمناوي نوابرا سرعتون بزي لكع ناتاتاتي سلازغيد تناي كوريدر لمعات تبصحنتون ربحون حزب خزنا تردو ببكباوي نخسرح كله منقصاص زغبر زلو يلكا مصادق قالنا غرم مسلون زقيرو لي مالي تكل غافسا منالبات حزب مسل مغيار طرحته يكون هم تعنتو زلقايو مباصح توريزم ونمغفع طرحته يكون اعلامو بركز بلو انتجريتد زكون ربحات حجي زمص زناي توريزم زفر سراح زلو عدل سراح قليل يكونن منالبات سئلنا بقليل نريو نقون اب حدد تسرح لوجات اب حدد تسرح ريزولت وي قالوت ناي مباصح توريزم بركز زبله سراح انا ايثيوبياوي تقوتير سرحلو عدلي لي ببعودو ببزفرو بزح تسمهر حيل سبلو كاب استمهر حيل سب حريفو بقلبت ونكسرح زخل بصريت كسرح لخل تخلي بمستاي بحاب كسرح زخل زبعኛ خوين كسرح زخل الكات قطرو تلخ ببكابيو بركز زبله عدل سرحون زفتري عود سرحون ام ممصا ام مهاز ناي وعلو زخونه عبي رول لو ويلكا هاتوزدو فيش كالي مسرته لمعاتون يماليو حتوتات مسرت معاتمو بوبيلو زفتح له منقدتات له ازوم لوجات زيوم ازوم مبازح توريزم زيوم كسرح كلو نتكبابي لخات سرح اسفالت كليو نتخليون لكيو مزخدلو منقد كلي خليو نتكبابي لخات سرح زرقح ماي كلي خليو نتكبابي لخات سرح زرقح الكتريك كلي خليو ازوم ناي واي فاي ناي خلو تكنولوجي نولو من بمولهم زيوم زكات سلازخونه ام مسرته لمعاتون ناي تكبابي صقمات مفتحون ناي وعد زخونه قدلو ويلكات وسدو سرعتيمو كمن لوغو هايك خلوتن زولو اب ايثيوبيا سرح زلو كاب صباقن مثل هاجرن ملواط حليفهم نزع دل سراحن نتناي مسرته لمعات مفتحون ناي وعلم زخونه قدلو ميلكا مصادي كالي مورفيش بزتن نزازمو قرب زي خبركم تخطاتلتي مدام عدزته نلومي حزنا من نبرنا خلته زعباتات مسرت غيرنا نبرنا زعبا بزي كنا زازم اب قصال سوم دما بخالو زعباتات كنراخبينا كم تفلطو كاب قصال روع جميرو وعلى مبل 30 ساعه حبرت افريكا زكايدلو مستمخانو نحنا ون غايشنا مقبالي يكون كبنا زحلو نغراتا مفصم غبونا نفصم زبل ملقتنا ايمو بزي كنسنابتكم سلام